كنتوا تروحون للصلاة، النسوان كانوا يروحون اي. للصلاة؟ نروح للصلاة. النسوان مني؟ نسوان بيت عندهم كان فوق عندهم للصلاة، اشن صلوات لو لكم يكون مثل هوني صلوات على كيفك. النسوان يقعدون فوق وهذا يسمعوهم للغزيل اشون يصلون من طرف هذا يرجعون باروخ باروخ شميع امين. كانوا النسوان كانوا يرجعون. هذا النسوان كانوا يقون سعيدة؟ كانوا يعرفون يقون؟ ما يعرفون، اكو حيلك، اكو قسم يعرفون، اكو قسم ما يعرفون، اظل يسمعوها من الغزيل من قي يصلون. اي وقفون بالعميدة هم زيدي. وكنا احنا نطلع وننزل، نطلع وننزل، وكانوا هذا نسوان كبار، نزول عليكم ما تقعدون، هم يتمنا تطلعون وتنزلون، كانوا يدعون علينا. اقل لي قد تدعين علي، تقولي بنتي اقعدي، ما قد هذا قد نسمع شو اسمه بالغجيل. كان كثير صلوات بالعراق بالبصرة، 20 ازيد من 20 كان. اي اكو يعني بسوق الجديد، سوق الجيج كان 1 2 3 4 صلوات، شارع 4 صلوات كان بيه.